السلام علیکم دوستوں، آج تھوڑے واسطے ماشاء اللہ 2021 کی قربانی دے ماشاء اللہ بکرے لیندے امبرسری بیتل جناب، کھسی بکرے نے جناب، اور دونوں ہی دو دان دین پہ تے ویڈیو ذرا اینڈ تک ویکھیا کہ انشاءاللہ تو اچھی طرح انفارمیشن دیواں گے تے شروع تو جناب جانور نو ٹور پھیر کے وکھاون دے مقصد اے ہوندا ہے بھائی کہ تانوں پتہ لگے کہ ماشاءاللہ صحت مند ہے، کوئی لنگڑ لوڑ نہیں ماشاءاللہ۔ تے لو جناب پہلے نمبر تے آ گیا ماشاءاللہ بلیک بیتل، ہائٹ قد والا ماشاءاللہ بکرے نے، اونچائی دی جناب 36 انچ ماشاءاللہ اونچائی ہے کمر تک، تے بہت ماشاءاللہ کوالٹی والے بکرے نے، چنگا بگل نکوڑے چن ماشاءاللہ، اور اے پلس کوالٹی دے نے اج تک جناب 1.5 تو 2 مہینے ماشاءاللہ بکرا اس نو پین، اگر تسی اچھی خوراک دسو مزید انہاں ہور ویٹ والا بن جاونا ہے، تے اج جناب رائٹ بھی انشاءاللہ بالکل مناسب رائٹ کر سکیں، کوئی نجائز رائٹ نہیں کرنے ہیں۔ اگر تسی منڈی دا وزٹ کر سو اے دے نال دا بکرا تہاڈے کول جناب 50 تو 55 60 ہزار روپے دا مانگ لے سن، ایک بکرا دا مول کر لے سن، لیکن اپنا بالکل انتہائی مناسب قیمت ہونی نے، جڑا بھائی انشاءاللہ کال کر سی انشاءاللہ انہوں بالکل مناسب رائٹ تے انشاءاللہ مل جاسی۔ تے لو جناب تو نکوڑا فیس بھی ماشاءاللہ چیک کروینے ہیں کہ براؤں پتہ لگے، لو جناب ماشاءاللہ نکوڑا فیس ہی چیک کر سکتے ہیں، کھاون دے ماشاءاللہ شہزادے ہی نے، نکوڑا فیس ہی چیک کرو بالکل توتے لی کار۔ تے لو جناب دو داندی نے، کوئی چوگا چھگا نہیں جناب، اور ماشاءاللہ بالکل چمکدار پشم بھی نے۔ تے لو جناب کھسی بکرا، کوئی غلط بیانی نہیں کرنی جناب، اگر کھسی بکرے نہ ہون 11 گنا سی بھرا گے جناب، یہ بھی تمہیں واضح گل کر دی ہے۔ تو ماشاءاللہ چنگا بگ بکرا نے، وزنی بکرا زندہ دا وزن 55 تو 60 کلو کنفرم وزن، یہ نہیں کہ غلط بیان نہیں کرنی ہے، کوئی ویڈیو کال کرے ویڈیو کال تے بھی تول کے دے سکنے ہیں۔ دوسرے نمبر تے ساڈی لوکیشن لڈن شہر ضلع ویاڑی لڈن مین اڈے تے UBL بینک دے سامنے، اتنے بھی تسی آ جاؤ، اتنے بھی تول کے تمہیں دے سکنے۔ لو جناب دوسرے نمبر تے ماشاءاللہ بکرا آ گئے نے، یہ کنفرم جڑا وزن ہے 50 تو 52 کلو زندہ دا وزن ہے، تو یہ اونچائی 36 انچ ہے، 36 تو 37، لیکن 36 انچ کنفرم 100% ہے۔ تو ماشاء اللہ بہت زبردست نے، شروع تو جو ناپ چارہ کھوا کے بھی کھا رہے ہیں جانور نو، کہ براہوں پتہ لگے کہ ماشاء اللہ صحت مند ہے اور ایکٹیو ہے۔ اور جناب ایک اور بھی تم دس دیوا کہ جڑا بھائی انشاءاللہ پہلے کال کر سی اور انشاءاللہ بالکل مناسب رائٹ ہو سی، تو ماشاء اللہ ویل چیک کر سکنے چنگی ویل والے نے، اور موٹے پاؤں دے بیچے، اور 1.5 تو 2 مہینے اج تک قربانی رہا دن، بار بار گل کر رہی ہیں، اگر اچھی خوراک دے سو انہوں نے کم از کم 70 تو 80 کے جی ماشاء اللہ وزن کر جاونا نے، اور 4 پیسے بھی اچھے دے جیسے۔ تو لو جناب یہ بھی نکوڑا فیس تمہیں چیک کریں جناب، ماشاء اللہ چیک کر سکنے چنگے نکوڑا فیس اچھے، تو کھاون دے میں تمہیں بار بار گل کریں شہزادے اور لمبے کنا دے وچ نے، چمکدار پشم وچ نے، اور ڈلی چمڑی دے وچ نے، تو یہ بھی دو داندی نے پیے بھی تمہیں دس دے بھی وائٹ آخ دے وچ نے، تو دونوں ہی 22 انچ پائے اکٹھے کھڑے کر کے، لو جناب چھاتی بھی چیک کر سکتے ہیں، گوشت کی بھری ہوئی ماشاء اللہ، تو خوبصورتی کی انتہا ہی نے جناب امبرسری بیتل ہی نے پے، جس بھائی نے چاہیے جناب سکرین تے نمبر چلتا پہ نے، اس سے رابطہ کرے انشاءاللہ انشاءاللہ پیار محبت والا رہن لیسے، کوئی نجائز رہن نہیں لینے جناب، تو ہکو جہاں جناب تمہیں وکھا رہے ہیں ماشاء اللہ، کوالٹی والے بکرے نے، تے بگ بکرے نے، چھوٹے بکرے بالکل نہیں سمجھنا جناب۔ اگر جناب یہ منڈی کا وزٹ کر سو جناب، تہاڈے کول اس جوڑی دا روپیہ 1,00,000 1,10,000 روپیہ مانگ لے سن، لیکن اپنا بالکل مناسب رائٹ ہو سی، جیویں بھائی دس دیو سن انشاءاللہ کال تسی کرنی انشاءاللہ بالکل مناسب اور مناسب ترین انشاءاللہ رائٹ دس ہے۔ اور جس بھائی نے میں بار بار گل کر رہا ہوں، جانور چاہیے جناب سکرین تے نمبر چلتا پہ نے، اس سے رابطہ کریا انشاءاللہ پیار محبت والا رہن لگ جاسی، اور بالکل نجائز رہن نہیں لگتا، تو لو جناب پھر بھی کلوز کر کے بھی کھا رہے ہیں، اوکے جناب۔